عبادت کا اضافہ فرماؤ, صلوات پڑھ لو با آواز بلند. اللہم صل علی محمد و آل محمد. دعا ہے پاک علی بادشاہ دی علیہ دی سیدہ دا پر خلوص کیتا ہویا ہے تمام بچھائی ہوئی سفیادہ اپنے دربار وچ منظور و مقبول. سو تمام ملنگاں موالیاں حلالیاں دا ٹرایا بہترین پڑھن والیاں دی پڑھائی, میں حکیم دی دتی ہوئی نوکری شام دی ملکہ سین اپنے دربار وچ منظور. جتنے مومن مومنات بے اولاد ہیں علی دی دی حیاتیاں لے بچڑے عطا فرمائے, جتنے مومن مومنات بیمار ہیں خصوصاً پائے تو پیشہ جی اور دیگر جتنے بھی حضرات بیمار ہیں, جی بھائی قمر زمان اور آغا ہارون صاحب دی زوجہ محترمہ, جتنے بھی حضرات بیمار ہیں پاک علی بادشاہ دی پاک علی بادشاہ دی جلد تو جلد صحت کلی عطا فرمائے. مالک اماماں دے امام زمانہ دے ظہور وچ تاجی صلوات پڑھ لو با آواز بلند. اللہم صل علی محمد و آل محمد. نعرہ تکبیر. بندے چوکھے سارے ہو تے آواز ڈلی ہے, باقی ادھر بیٹھے ہو ادھروں آواز دے رہے ہیں, کوئی نہیں خیر. جی نعرہ تکبیر, نعرہ رسالت, سیدہ دے دشمن تے لانا, صلوات با آواز بلند. اللہم صل علی محمد و آل محمد. جی اجازت ہے نوکری شروع کریں. ذکر شبیر کو دھماکوں سے ڈرانے والے, ذکر شبیر دھماکوں سے دبانے والے, بڑیاں بڑیاں کوششاں ہو رہی ہیں. جی بسم اللہ. بڑیاں بڑیاں کوششاں ہو رہی ہیں ذکر شبیر نو دباون دے کیتے, حسینیت نو دباون دے کیتے, لیکن جناب دے سامنے ہے کوئی مسلمان ملک نہیں ہے, پوری دنیا دے کونے کونے تے چپے چپے تے کریا کریا گلی گلی بستی بستی ذکر حسین جاری ہو سکتا. بے شک بے شک. تو عرض کر رہے ہیں ذکر شبیر دھماکوں سے دبانے والے, کتنے نادان ہم کو یہ ڈرانے والے. ذکر شبیر دھماکوں سے دبانے والے, کتنے نادان ہے یہ ہم کو ڈرانے والے, کیوں آج بھی غائب سے آتی ہے صدائے مہدی, تو مدداری کرو ہم ہیں بچانے. ذکر شبیر دھماکوں سے دبانے والے, ذکر شبیر, ذکر شبیر دھماکوں سے دبانے والے, کتنے نادان ہیں ہم کو یہ ڈرانے والے.
اور آج بھی آتی ہے غائب سے صدائے ماتی، تو مزاداری کرو ہم نارا سناؤ پھر امیر دینا بنت پیغمبر کی رضا چھیننے والوں، کائنات دے ہر مسئلے پہ اتفاق ہو سکتا ہے، پتر مرا کے اتفاق ہو سکتا ہے، برا مرا کے اتفاق ہو سکتا ہے، قربانیاں دے کے اتفاق ہو سکتا ہے، لیکن من ولی ولی اللہ دی قسم آزاداری تے کوئی اتفاق نہیں، اے بنت پیغمبر کی رضا چھیننے والو، مظلوم کی مجلس میں خلل آج نہ ڈالو، اے بنت پیغمبر کی رضا چھیننے والو، مظلوم کی مجلس میں خلل آج نہ ڈالو، معصوم کے کردار پہ تومت نہ اچھالو، ہمت ہے تو پھر اثر نو زور لگا لو، کیوں اسلام کی بگڑی تو بہر تار بنے گی، اور اس دور میں کہ کرب و بلا محمد محمد ماشاء اللہ All right.
دنیا دے پردے سلام کرو سوائے اللہ حسین کس آخ کس نو آخیا ویلے آخ برا مر گئے پوتر مارے گئے پتریے مارے گئے نانے دی امت دے دتیاں ہوئیاں شاہانہ سواریاں اندے آخا جی انصاف تو صاف کرنا نانے دی امت دے دتے ہوئے زیور شہانہ زیور چوری جی انصاف نال دسو شہانہ زیور یو جے ہوں دے پا کے آ گئی جان کے انہاں نے اتھوں دی گزرائے جان کچھ جت شہدا دیا لاش چوری جی جان کے برا لاشا دے آئے سنٹر چاہیے بھیڑ بھیڑ دے پاسے بٹھا آلی کلسوم میں دیتی رہی تھائی نماز پڑھ جاری ہے تھائی سجدے میں داری ہے کلسوم اللہ جانے ہوں نظر کیوں نہیں ملا پتھراں دا ڈھیرے اے جڑا ٹڈیاں ہویاں برسیاں دا ڈھیرے اے جڑا نیدیاں دا ڈھیرے اے جڑا ریت دا ٹبا بنیا یا حسین غیوراں اٹھ بہاں دا انتظار نس کیتا زمین آئیے جی گازی آیا ہے پوچھو ترین شمسی عباس دیتا ہاتھ کوئی نہ این بازو کوئی نہ این رین بندے کیوں ہوئی ہے میں نے اللہ دی قسم ہے ماتھ مصروف آئے نا نیزے ہٹائے ریت ہٹائی برچیاں ہٹائیا برا دے کپے گھر تدید پیے علی علی اچھا ویڑ کر کے آدھی حسین بھی اکھی کھاری حسین بھائی
سر دو دید کی دیئے تو میں تھانا پوچھ دیئے پہلا اے دس تیری چاہے کن کن دوجا سوال کیتے حسین بادشاہ اگے بھیڑ ستر قدم تے جڑاوے اٹھ پار دے داد انصاف نال دسو یار سارے بھیڑا بلاوا لیو ستر قدم تے بھراو کٹھا بیا اے بھیڑ کتنی دیر بعد پشتے آندی اٹھ پار دے داد ہرگز نہیں جتی نہیں سنبھلیں دی چادر نہیں سنبھلیں دی دیکھنے والی حسین ویر وڈی مجبوری بن گئی آئی اما دی جائی کیڑی مجبوری بن گئی آئی بڑے کتر نالا وڈی مجبوری بن گئی آئی ڈسا سنگ دیا کیڑی مجبوری بن گئی ہے ڈیک کیا دیا جا خونت ہرا تیری گردن دا اے مڈا ویر نیا بند چھیا اوہ ایک دستا کھنا